فش کمپنی مالکان و ماہیگیر ویلفیئر سوسائٹی پسنی ءِ اگدہ داراں پسنی ءِ تیاب ءَ درقانونی رنگے ءَ گٹ سرکلنگ ءِ ہلاپ ءَ محکمہ فشریز پسنی ءِ کارگس ءِ دیما زھرشانی کتہ۔ زھرشانی کنوکاں گوشتگ کہ اسسٹنٹ ڈائریکٹر فشریز پسنی ءِ جانبدار و پریک جوڑ بوگ ءَ چہ پسنی ءِ تہا جاورھال ہراب بوان اَنت۔ آہاں لوٹ کتگ کہ اے ڈی فشریز ءِ پسنی ءَ چہ تبادلہ کنگ بہ بیت۔ ملا ءِ پتنا پاد کتا، او ملا شتا، ملا ءِ بچکانا پرماتا کہ شما ہمے بکنے کہ وہ گٹ بندی۔ آ کہ گٹ بندی دنیا ءِ واسطہ بندی، خالی دگہ میدانی واسطہ بند نہیں۔ اگہ آ گٹ کنا، اے گٹ کنا۔ آ دریا رواں، اے دریا رواں۔ آ نان لوٹا، اے بھی نان لوٹا۔ اے کجا فرقہ ءِ گپے کہ ملا ءَ آرتا توکا یک شدتی بن کتا۔ آخر باقی مئے ملک ءِ توکا آس پیدا بی، وقتے جنگ جنکانی بی بی، اے ذمہ دار ملا ءِ جندے۔ اے تو ملک ءِ توکا اتکا نشتہ، تو بایدگے ملک ءَ وش ایگان بکا، تو ملک ءَ ہم تفاق بکا۔ کمبرین بے باقی ایشانی ہبر سرائیں، ہمے چاریں میدانی سرائیں۔ کمبرانی ہمے چاریں میدانی سرائیں، درسینانی نہیں۔ اگر اشانی سرائیں بالکل ملک ءَ خالی بکا، برو دگہ مردم بیتے۔ ملک مسلمانی ہے۔ ادا کہ پلینڈی پاد نہ کنا، مئے غریباں ما دریا وردن سرا جنگ، جنگ جنکائی نیارا، اے سرد نہ بئے چارے کس۔ گو ہمراہ پشیزا، گو ہمراہ کمرانی، یہ ملا یا گو۔ تپاکا، شما تپاک بکنتی، اے ملک ءِ براتاں، پسنی شہر چوری ءِ بڈا ایں، گوادر، جیونی، تربت، اورماڑہ درست تپاک تو ملک ءِ توکا۔ کمبرانی پلینڈی کاں، اے سیٹانی ایشی دریا مروا، او باقی آن دوست دریا بروا، ایشی دریا سر آنی واسطہ، سیٹانی واسطہ نہیں، سیٹ بھی باید بروا، آن بھی بروا، گٹ سیٹانی واسطہ بندے اور آنی واسطہ پچے۔ دوئیں مقام انسو بھی پچی بی بی، اے بھی برواں دریا، آ بھی برواں دریا۔ اگر سیٹ نہ رواں، آ بھی دریا مرواں۔ بالکل گٹ بند، پوری بندی۔ کسی واسی پچ۔ زھرشانی کنوکاں اے ہم گوشتگ کہ ایم پی اے گوادر ءِ پشت پناہی ءَ چہ دریا وردانی یک طبقہ ءِ درقانونی رنگے ءَ ماہیگ ءِ شکار ءَ کنگا ایں۔ ساجد نور، پسنی۔